خیابونی تهرانه. بیا برانی اسفناج بیا سلام. دو تا میخوام. دو تا. اصلا اینجا با سخت پلوم نیست دیگه، این آب شیره. تا 2 سال گارانتی داره. قدیمی ترین غذای خیابونی تهرانه. کدوما؟ 10 شاهی ها. اونو خوبه مثلا یاد بگیر
تازه بیا سبزی تازه بیا امیر قنطر تازه بیا بورانی اسفناج بیا یه جوری پشت اسفناج بورانی götürdün şey
خیلی خوشگله مثلا بچه ها نگرم تو دست بگوری تو نگرم مال خودم صادقانه 450 مواد